teacheran, ustazan, dear important yo figure de pa school ke. Che pa kam school ki maashum nahi ya ustaz nahi ya school na rahi de building kara. De la ta arsenum ke khodeshi, ujra ke khodeshi, jumat ke khodeshi, de la ta aspatal num ke khodeshi. Godam num ke khodeshi, khode alag school ki ke jide ke maashum hai student hi. Aur de ki ustaz kaluna tir shu munka teli di usam di ya kamere munga pura kau تیر حکومت کے من کافی استادان اغسطی اس مخلو لگئی چی سکولون تا معشومان لازی پورا کال کال استاز ورطا نہیں سا کال انشاءاللہ من با تقریباً 30,000 استازان من برتی کو 100% پا میریٹ با انشاءاللہ اس اشتیار را روان دے ڈائریکٹر سے دیدی پا کی دغا کردے دے یو کم پی ایس ٹی پیپر چی کینسل شیو کم چی آوٹ شیو دا انٹی ایس والا آگے کی من کورٹ کے کیس آئی پا من مانے ہو کچونکے اور کورٹ زبردست ڈیسیجن وار کا جب 30 روزوں کے بعد دن ندی پرچہ مالی اور ریزلٹ پا ماؤٹ کئی کدی دا دوارہ کارا نہ کئی حکومت پر دے خبریں انشور کئی اور انٹی ایس پر دادا کئی چھے مونگ لبا ٹول ریکارڈ دے ٹول معشومانوں اور پیسے را کئی مونگ با پا بلچہ مانے آگا ٹیسٹ کئو آگا معشومان انشاءاللہ مونگ انٹی ایس سر خبرہ کرے دا ہوپفولی چاہی آلے اس پا مونگ چھے گم دنو ایٹا لور کو پیسے باور کو آئی با انشاءاللہ رائی معشومان ہونا ڈیر زری چاہ ٹائم دا کورٹ پورا شی بیا با ٹیسٹر یاو کیلیش یاوالی انٹی ایس والی مونگ وارو چھے انٹی ایس والی چھے کیسا ختم شی سکول لیڈرز درے زر برتی کم چھے آگے کے بستا سو پا سکولو نمانے علکان گرزی جنہ کیا علکان جنہ کو سکول کی جنہ کیا علکان سکول کی علکان آئی با دا گوری چھے پا سکول کی استازان دے معشومانو تا سخی آیا دا معشوم چی سکول ترازی پورا کال دے پا خبر پوئی گی نپوئی گی استاز خخولی شی نشی خولے کمز ہے کہ کمی دا با بیا مخکمی تا وائی اور ڈپارٹمنٹ بچے کمدن آگے تی کول پورا کوشش کیو انشاءاللہ آگے کہ با کو استاز تر ٹریننگ ضرورتی استاز بکئی کو نور سسٹر پا غستریا بکئی چستا معشوم را سکول نوزی چی اپار سمانی پوئی گی سنگا چی امینے سے بوئے چی تر ڈیویجن رازی یا فیل کی گی داغے نا بہتر دار ہے چھے مونگ دا سکولوں پا تعلیم پا کالٹے مانے خبر ہوکو اور الحمدللہ پا آگے مانے مونگا کار کو لگی آئی پا سکولوں کے لیپ ٹاپ ہر سکول یا ٹیبلٹ ورکو چھے مونگ تا پتہ ہی چھے سکولوں کے سونا معشومان دی سونا ٹیچران دی سوک دی سخی تا 35,000 سکولوں کے زمان پلان دے انشاءاللہ سکال بے مونگو اور دینے میں انفارمیشن مونگ ترازی چھے مونگو کو انشاءاللہ اخیرا نے ای ٹرانسفر استازان ٹول از مونگ لرازی تاسو لرازی زمانہ مرگری اکثر زمانہ خپش زمان کار لگ سیدھے ہی خبر ریختیائی خو لگا چونکہ ریختیائی نو لگا سخت ہے زیادہ تر استازان پدے چکر کی چھ مارا دی سکول نے اچھت کوالتا میں ہولے پدے کہ زنانہ زمانگ خوان دے بچے اب پدے دفتر امانی گرزی عجیبا جیبا خلق بری دفترو کی انٹریکشن ورسل آزی انسانان دے ارے چا مور دا خور دا لور دا بچے دا اگی سر بیا خواندی یا بور سر رور یا بور سر پلاری او پر ایٹولو دفترو گرزی یو ٹرانسفر دا پارا دیر گران کار دے ما چا چار جو آغاز دو ادری میں آشتی ماؤکا تمہارے الائز کرو چی ریلیف ورکول دی استازانو لے اب ام سنگ ورکو را دے ٹرانسفر دا منسٹر اس کار رشتے چاہا ڈپارٹمنٹ تا دا ہوئی چی دے آخوا کا او دے دے خوا کا یو نظام پکار رہے چی پائے کے پکار کے یو پیرا دو پیرے درے پیرے ٹول پوسٹونا پو ویب سائٹ رازی ہر استاز گوری چی ارہ ماتا پاکے کم یو سوٹ کی زر کالو خان تر آزم زر ترکی تزم مدینہ تزم اسمیلہ تزم تولاندے تزم دا غی دا پار اخپل اخپل ماکس تھی اگر اپلائی کئی چرا چاہ حق جوڑی گیا اگر تر ٹرانسفر کی گی چرا چاہ نہ جوڑی گیا پاتی شیا بل پر لبے اپلائی کئی خوستاز زدے جنجٹ نظر خلاصول غوارا وہ تقریباً میں خلاص کری دی سلک دیر پاتی ریا مورتا چون ڈائریکٹر سے وہ سیکٹری ٹول تمویلی دی چی استاز پا لارو کسو کے نگر زیر استاز یو دیر غٹ مرتبہ را دیر عظیم مرتبہ را اور ردے قدر پکار دے ردے فارغول پکار دی ردے ٹرانسفر پوسٹنگ لانجونا چی دے سکول کے توجہ کی چی دے معشوم تے سبق ہوئی اور ٹولو دا جس پا دے چکر کی چی ارہ ماں خواہ کا ماں دے خواہ کا مال تے ٹرانسفر کا ماں کار کی گی نہیں کی گی سکے یو پوسٹی پیزے سو کسانی
آت طریقے کار و دمونگو آزیخ کو سکسان پائی خپا دی چونکہ کم سفارش والا ایلیمنٹ تھی رسائی ہے دا آغی تا خفگان دے خود دیر خلق دی پوکم دریو لکو خلقو کے دیر خلق دا سی دی چاہ منسٹر تا نہیں شرا رسے دے ایم این اے تا نہیں شرا رسے دے ایم پی اے یا نور عزیزان رون تا نہیں شرا رسے دے ڈائریکٹر تا آغا جزا سی پا سسٹم کے خواری دا آغا دا پارا دا ٹول دا پارا ای ٹرانسفر دے مونگ وارو چی تاسو بائزت طریقے سر پا خپل کور کے ناسے کم پوسٹم خوخی تا اپلائی کوئے چی تا الیجیبلی الگ جینے تا تا با ٹرانسفر آرڈر ستا کور تا ستا پا واتس اپ مانے راسے دا آغا نظام دے چی رکم دا پارا مونگا وعدہ کردے.